صلى الله عليه وآله وصحبه وسلم إن الله يرفع في هذا الكتاب أقواما ويزر به آخرين. وقال النبي صلى الله عليه وآله وصحبه وسلم بادروا بالأعمال فتنا قطعت الليل المظلم يصبح رجل مؤمنا ويمسي كافرا. أو كما قال عليه الصلاة والسلام رواه مسلم في كتاب الإيمان. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى إبراهيم إنك حميد مجيد. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إنا نسألك في نحورهم ونعوذ بك من شرورهم. آمين يا رب العالمين. اللہ تعالیٰ سن شکر تعریف حمد تمہید علم اللہ تعالیٰ نسم و خدر ان زندگی پر محاسب کرنف یہ صرف اللہ تعالیٰ سن فضل تحسان یوز بوزنا یم سن کن تیار بے قرآن سنت آواز بوزن خطر یم سن دل تیار گو اللہ تعالیٰ سن کتاب ان سبق سمجھن خطر محمد عربی صلی اللہ علیہ وصحابی وسلم سن نسایا سمجھن خطر تمس اللہ تعالیٰ سن فضل احسان اور ام ساتن یہ اللہ تعالیٰ سن فضل احسان خود بتان چھو انسان ہیکنی قرآن سنت آواز بوزت گئی انسان بوزن اللہ تعالیٰ سن کتاب ہز آواز انسان بوزن محمد عربی علیہ الصلوۃ والسلام سن نصیحت انسان وزن تم ساتن دائین صحیح آواز کہ تمن اللہ تعالیٰ سن فضل احسان وسن تھوت قرآن مجید کرن بیان سورة الملک سندر یم ساتن جہنمی جہنم سندر آسا یم دن تم ساتن کرے لو کننا نسمع او ناکر اگر اس بوز متاثر او ناکل اگر اس سمجھ متاثر ما کننا فی اصحاب سعیر اساسا جہنم یوم سعیر یا اس من فقا حسرت یا اس من فقا افسوس مگر ان افسوس پر ہے کہ نہ تم کہیں انتقرت اس دنیا اس مزو سی بوتل دنیا اس مزو سی اللہ تعالیٰ نعمت کرم ستا امکان یہ دل یہ دماغ ام ست اوس ام سمجھاؤن پن زندگی یہ موکن ام ست اوس بوزن ام اس اللہ تعالیٰ سن کلام محمد یا ربی علیہ السلام و سلام سن نصیب مگر ام ساتن فتن ایران چھو اور فتن اس من سے اہم زشیز گرنت ختم بسا سوچ یہ انسان چون بوزن خطر بوزن تیار کی یہ بوز نے تم ساتن صحیح دائین ہز آواز کے یہ بوز نے تم ساتن یم قرآن سنت چا آواز آسن بلا یم اللہ تعالیٰ سن کتاب ہز دعوت آسن دیوان یم محمد عربی صلی اللہ علیہ وآلہ صحابی وسلم سیرت پیغام آسن دیوان یم شخص است فتنہ آو اور فتن اہم ز چیز گڈنت ختم کرال یہ شخص چن روزن خطر تیار آسان بوزن خطر تیار آسان تت محفل اندر یت تی قرآن سنت آواز آس اور دین
يسفتنو مشان اسان شو صغري كإنسان شنو فان الزندقي متعلق سوش نخطر وزان تعار الزندقي كتفر اسم الله تعالى الله تعالى كتفر بناو نسب ماجي هند الشكمة سندار أردت عاب كترة ست الله تعالى منهم مما يمحين يتعاب كترة كهن تفعلي وسكي يسعاب خطر أدر بلبس بيع إنسان سن فطرة إنسان سن مزاج دبان شي چلون دستي أتش قن مشغل مگر الله تعالى يمساعد ماجي هند الشيخ مصدر تو آر أي ماجي أتأمانة الصفازة كو بلكي الله تعالى ميتو امسن دي ماجي يحساس يرحمة الشفقة جسم شكمة سمس بلان جاتشم حفاظة كرة كز يزبور آسان شو يزبار آسان شو پنو جسم ورائي سوش وريا مشكل غسن توت اور امس الله تعالى يا امانة ات شكمة سمس دي اور ام پت جس پروردگار يا عالمين ات شفقة تتعبا رحمت تترابا بيش آسان انتهائي زبردست حساس ايمن ايامن انتا يش حفاظت کرانا بلکه اگر امس داکتر تشوانا صحكت نفكت كي ي امانة حقی تزائي بس اگر امس داکتر تشوانا سکر زن کم زیادة كي ي امانة حقی تزائي بس اگر امس راکتر تشبنان لسل تلزن تیز کے حیرن کھرزن کے قدم کرزن اور یور کے اگر سی امان ضرورت چھو تلچی سے واری اسکال ستے کن اقل چھوانان دکی میں کس پریشنی چھو بکی ایس دلو بتنیر نبر سار نیت پر نبران چھو بھیک اور یور بیسے بكاز بهم اكسيجا مگر الله تعالى اصلا شفقة الله تعالى اصلا رحمة امسند السين اسمان زم ساتن يبانش امس ات امانة اسمتلق يشو برابر حساس من ايام المدروزان يشو قدم تهلاوان كي بلكي اگر يه تم ساتن ويرف اسمان دراس يبجي يقور يمسترات اگر امس حش تكون ساتن بڑ بڑ سشقن کام کرن جل دیکھے دو ووت کتان منچی ام پیال ایتھائی پڑ پتر منچی فلائن چیز است دون فج دنے یہ چیز سوری برداشت کرن ات امانت اس خطر ایک وقت تول امسی جذبات مشا ام دو ام پام بوز میں اجزباتن مز حقیقت فرد کام کرد ای امانت حقی زائی گسد مگر یس ان شفقت اللہ تعالی انترو ات امانت اس مطلق یس سوری برداشت کرد امانت کی حفاظت کی خاطر اور اللہ تعالی امسات انت وجود دیوان چو امسات پر وردگار یعنی غلاب دیوان چو امس شفت میشت محصر یعنی ایفتنیم بچه آیا سنس بهترین زبان اندر میر زبان اندر اللہ تعالی اصن تاریخ بو امساطن لکو دوسن میں اصن بطی وزو کیا مگر ایش اللہ تعالی اصن فضل تحسار کہ یہ تلاق اصن مسترنو تے اللہ تعالی خیر اتا تو اندر لگتیز بجس شمن کس پتا نبی اصن سنت وزو قریب شکیا ایش اللہ تعالی اصن فضل ایش اللہ تعالی اصن خلیل میا اور اللہ تعالیٰ اندو تی خوبصورت زندگی یہ خوبصورت نسل بتن روشتے ات نسل سے حفاظت ات نسل سے پت آفاشی کرنے ضرورت اگر یہ نسل یہ تھے پیٹ رہا ہویا یہ پیٹن کول بابان چھو یہ پیٹن سبزی کران چھو
پنہ وار اندر اگر نت آب دن اگر نت ثور کرو نک رمب ست گڑائی کرو نک اگر نی شیرو نک ات گھ باقی پر گاس یہ گئی سور ختم اگر نی آفاشی کروس نک سگ دموس نک یہ سگنا نک یہ گدری یہ گھ ختم سو برابر ات نسلس اگر نیس خیر خبر کرو نک ات نسلس اگر نیس سائی دمو نک ات نسلس اگر نیس قرآن سنت کے ذریعے سگ دمو نک تعلیم و تربیت دمو نک اخلاق دمو نک بڑن عزت دمو نک مالس ماجی ہوں عزت احترام مسائل یمن ونو نک زٹن عزت مسائل ونو نک خالق کائنات سن تعارف اگر نہیں من کرنا ہو نک محمد عربی سن تعارف اگر نہیں کرنا ہو نک یہ ہکن پنس مالس سمجھت مول کے یتس کالس من بچس اللہ تعالیٰ سن تعارف آس نک یہ ہکن پنس مالس تزنائی یم ساتن امس اللہ تعالیٰ سن تعارف آو امس یہ آٹومیٹکلی اللہ تعالیٰ سن کتاب ہن تعارف اور اللہ تعالیٰ سن کتاب ہن تعارف کے ذریعے امس اللہ تعالیٰ سن تعارف تھے امس یہ محمد عربی علیہ الصلوۃ والسلام سنس زندگی اتر تھی سمجھ اور یم رب ون امس سکرس میون تعارف آسن بہ ون صرف پنس مول سن گڑ تعارف وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا ایک اس انسان اس کر میں نصیحت سے کر پنے اس مائل اس ماجی سے حسن سلو بالخصوص موج حملتو امہ قرآن یم سات سے ماجی ہند شیخ مسمز ہو سکتا ہم سات اس جانگ ماجی آزا کن ساتن پرست پاجی موجی تم ساتن خود عذاب ہو سکتا امس بچی تر تم ساتن فکر یم ساتن یہ پان موج بنان چھو امس بچی تر فان فکر یم ساتن یہ موج بنان چھو یم ساتن ما جہید شک مسمز اوز اللہ تعالیٰ کرن بیان تم ساتن اوز جانی ما جازا ووزعته قرحن یم ساتن چون موج چو سی للاوان اور چو تم ساتن یم ساتن سے بخطاوی دنیا سنس ینس چانی داد اس ام ساتن وزی حمد اخ مسلو اس چانی ماجی اس ام ساتن انتہائی زبردست اور اللہ تعالیٰ شہم سے سلام رب ارحمہما کما ربیانا صغیرا اللہ تعالیٰ شہم سے سلام رب نغفر لی والدی وللمؤمنین یوم یقوم الحساب رسول صلی اللہ علیہ وصحابی وسلم چی بسم اللہ سن مقام ہشنا را رسول رحمت صلی اللہ علیہ وصحابی وسلم چی بسم اللہ سن پرس زان دانا را چین بسم اللہ سن احترامیت چین ماجی ان احترام چین بسم اللہ سن حق سفر چین ماجی ان حق سفر سچواریا تو یوت تو رسول رحمت صلی اللہ علیہ وصحابہ وسلم سے دور صدر شام صدر اخت صاحب اس یم سنا و سر یاد اوے سے کرم رحمت اللہ تعالی علیہ یو سید التابعین اندر اس یم رسول کائنات زران و یم شش تسوز رسول رحمت صلی اللہ علیہ وصحابہ وسلم بیما ہو مگر مش موج واریہ بڑ تمش میں ضرورت وکیا ایک طرف رسول کائنات صلی اللہ علیہ وسلم روی مبارک محمد عربی سوچو زیارت رسول صلی اللہ علیہ وصحابہ وسلم کرو اور بے طرف موج رسول رحمت صلی اللہ علیہ وصحابہ وسلم چھ بسم اللہ صبح ماجنش یور مجھے یہ ہے کیا صحابی تم ساتن بنے مگر اچھن صحابی بنان کے اسلم ماجنی خدمت کی ذریعہ اچن صحابی تم ساتن بنان کے دپان چھ مچ موج رسول سن دیدار شن کرانی حیات اس اندر کے صلی اللہ علیہ وسلم
Ya zeynep şu ma olacağız abi. Ma cihidi izzet ki hatıra. Ma cihidi şefakat ki hatıra. Ma cifatının hatıra şunu Muhammed ya Rabbi için didar dikaran bir. Ne kutak şu asal. Bu zarı kutak şu asal. Rut kutak şu asal. Nebi aleyhissalatu vesselamın fel umri fahrarık raziyallahu ta'ala nusal. Ey Umar, agar sılabhan sultan işe itfır nişeni. Panas, panas hatırı kıydız kırzı temsin, temsin iş dua. Temiz menzim yani hatırı mekartı dua. Demi sahabiyiz. Umar ifar o kız bağ bir şakız kırdı. O su nöfer tık yapız. Sen tıltaran fikri. Maziyiz azamat. ki ما زين دي عزت کی خاطر ما زين دي فقار کی خاطر ما زين دي کنشن کی خاطر تم اس بات نے خاطر رسول رحمت صلی اللہ علیہ وسلم نے کہ صلی اللہ علیہ وسلم انت تران فکری ما زين متا یہ قصہ نہیں ہے یوں یہ صرف یہ اللہ تعالی سے کہتا یا من رسول رحمت وہ ہم شخص Allah Teala itro. Yem şaksın da müşün Allah Teala'sın zorurat ke. Yem şaksın onun müşün Muhammed ya Rabbi sizin gayden zorurat ke. Sallallahu aleyhi ve sahabe sun. Kur'an'ın kurbayan ve la takunu kel nazin nasullah fa ansahu manfusahum. Ma bin ihtihid fodi mu Allah Teala mashru fa ansahu manfusahum timan mashru ispanın zindagi te kurus. Yem ispanın zindagi mashid gaz. یستن پنج زندگی خاطر است فکر مند که من زندگی کت فرد دو کدوم نران من زندگی ما سعی با تیوان من زندگی ما سجیوان من زندگی ما خوفی لهیوان من زندگی ما آخرتش فکریوان من زندگی ما زاو قرآن من زندگی ما زاو محمدی عربی سیرت من زندگی ما زاو سیا رمضان المبارك يوس انسان زندگی فکری تار مخاطر الله تعالی نصوص ما رمضان المبارك اش فرقه تو شهوی امسد فهمش من خالق یاد امسد فهمش من زندگی یاد یعنی زندگی اون مقصد شکر افحسبتم انكم خلقناكم عبثا کیا کو گمان تھا کہ اللہ نے آپ کو یوں ہی پیدا فرما دیا आपके वजूद का कोई मकसद नहीं था आपकी जिंदगी का कोई मकसद नहीं था आपकी जिंदगी का मकसद था सो जिंदगी उन मकसद उस इबादत व मा खलकतुल जिन्न वल इंसा इल्ला लियाबुद यानी जिंदगी उन मकसद उस रोज यानी जिंदगी उन मकसद उस इतकबर देख खाने की कायनात उसने झुकाओ यानी जिंदगी उन मकसद उस कुरान सुन्नत हिफाजत के मसाइल يعني زندق يون مقصد هوس يمن بجن درس تربية قرر اگر زندق يون مقصد فاوض غير اگر زندق يون مساعد فاوض غير اگر مقصد سمجانك امس كتر فيك جوس ورا الله تعالى نفرموه فانساهم انفسهم تمن مشراو اسفان الزندق این اسپان زندگی مشیت خسه اور چکرخ یوان مشیت ور بی چون دبنیا اترکا ای حکمت از امشن ترن فکری ہورای چ گوت ہورای چ چھم اگر بو اور خس مش خسن امشن پن زندگی اون خیر معلوم پتہ کہ نہ نقصان پتا مشن ہکن بچت کی جس نے پن زندگی متعلق فکر مند آج سے سکت پڑ بچائے بچن پن یمست پن آخرت فکر اس نے کہ سکت پڑ بچائے پن خاندار نے شریک ہے اگر چون خاندار ان چن زغر استند چون مور چن زغر استند یہ خاندار ان چن زغر از دوک اگر ہم اس کو جائے اور اور ہوئے اگر ہم تربیت روزی نہیں صحیح کہ اگر ہم سوچ رود نہ صحیح کے اگر یہ بیمار گئے کیوں نہ گھر میں سوری خراب کیوں نسل گئے خراب
اگر چانی ماجو صحیح تربیت اس نے کہ سمیلی تربیت چون خلاص بے سکون ہے اندر ہمیش اور یہ کو سوچ یہ کہ سوئی سوچ یہ مسنس یہ روح اس موجود زندگی اس موجود کہ زین روح نیران چھ بن لاش لاش کیا شپت دکھتا پر اتلیون ہز دستی اتستی تلیون ہز امس اگر چوب تو دیمون یک امس ونی دا مطلعی تون امس نو چیر سو چیر بلکہ اگر اللہ تعالیٰ کری ماف الاش آس پتر امس موج آس گر اسمز امس بینی آس گر اسمز امس چیر امس تی امس اندی ماجی کا امس اندی بینی کا الاش کیا یہ چا کری امس اس روح اس دا جس امس تکیر چکو کرم میں امس وہ امس انسان زندگی چھ روح چھ مگر ام روح پت چھن امس تران فکری بچھ ذمہ دار پن خرق مش اللہ تعالیٰ نی خلاب ہی دتمت مولاد ہم کت پھڑ پالا یوند کیریئر کت پھڑ بنا بس ہے اس کیریئر سمجھ مت صرف عقائی پرناون اس انگلیش تعلیم فزیک اس کیمسٹری بیولوجی امس دماغ ہائی کلاس تعلیم امس میں نے امس کیریئر مر حقیقت صدر یس اصلی کیریئر اوز یس زندگی ہند اصلی مقصد اوز یمس صحیح کیریئر بنا اوز سوز یہ ہوئی یا امس طرح فکری والدین ان حقوق امس طرح فکری بزرگن ان حقوق امس طرح فکری میکیا چھ پنس پانس متعلق ریسپانسبلٹی یا علاقس متعلق وہ یہ چیز ختم آس امی کر اللہ تعالی بیان ولا تکونوا کالذین نسوا اللہ فانساهم انفسهم ما بنيتهم فرج يما الله تعالى مشروع ار يما الله تعالى مشروع فانساهم انفسهم تم المشروع وصبر زندگی امام قرطبي رحمه الله كرم بيان التفسير سلفا هندس اخبار الجزري ارتم اس فرما فانساهم انفسهم الله تعالى مشروع تم زندگی كم ساتن عند التوبة يم ساتن توبة كرنخ وقت عاش الله تعالى دينت من موقع توبة يا سبجا يما اشترون خالق مشروع اور يما اشترون خالق مشروع رب دينت ان ساتن يم ساتن توبة وقت عاش يم ساتن رجوع كرنخ وقت عاش رب دينت من توفيق تم ساتن رجوع كرنخ اگر بجرس مزدے تو بک جذب گو رکے اگر سجی وری باپ پنسہ وری فوت سوچنا ہونے کے میشی قبر پیارا میں زندگی ہے کن ساتن تھی ختم گشت میں زندگی ہے کن ساتن تھی ویران گشت میں خاندار نے ایک منڈ گشت میں بچہ ہے کن بیتین گشت اگر نات ایج مزدی سمجھن خطر آسن تیار اگر میں یہ سمجھن خطر آسن تیار کہ موت یہ چھو نے پرسان کرس بجی میں گوڑ سچی شور لکٹ تان بڑھنے پتی میں بلاس کس بڑھ تان گسنے بوٹ یہ مان قل ان الموت لذین قل ان الموت لذین تفرون من ان الموت يسبي شخي ماف تفرون منكم يمشي يسام جو فرار قسم فانهم ملاقيكم صمات غير تحسن ثم تردون الى عالم الخيب والشهاده تنبقي يتباتنا ونفن نسخالك كائنات جو عالم الخيب يمسخابي امورا فاستعلي موت يسالاني كتيس وزنان خلوه كتيس وزنان فَيُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ قَدْ
tamamen çizen mutlak ne gördüğü, sorry pay yiyen sadece kol mutlaksa. Eksin sanız, şehir çiz, senin dinici, Ramazan mübarek sandal. Allah tanım tavuğu bu hayat, yemek arası kadarı da samcı, anısın. Bakar panısın da gibi muhasa. يهوش بجاء لطائف المعرفة صندر إمن رجب رحمه الله كرم بيان يمستعطل لرمزانك رهته سيران صرف الصالحين إمام مالك رحمه الله استمستعطل حديث في كتاب بن كرم صرف القرآن صفن طرج سفيان السوري رحمه الله سلطة لخابة نفل عبادة الصوري طرخة صرف القرآن صفن طرج كذا قرآن مقدس يوسمي خطا عمر إنسان نفوس باكر مخطا إن الله يرفع في حاضر إن الله يرفع في حاضر الكتاب يا أخواما بشك من قرآن كزري الله تعالى اندوت قوما أروج تعزة يمن معلوم يوس إخلاح كذا يمن معلوم يوس موش كاغ يمن معلوم يوس رب كوز غوا امام بخاري رحمه الله كرم بيان كتاب المغازي در كي اخ شخص يمن اسلامش مسائل كربيان بكر دار اسم دوست الله تعالى انكو سنائد در استمساق كي نبي سند دار اسم در يشك في عسال مگر شن رسول رحمة اسم الاسلام قبول کرن كي ايمانا نمكي ارجم سات الانتقال كرملال سب در رسول رحمة اسم انتو في ايمانا ابو الرجاء اتارو دي چه ام صحابي سنان تابينو اندر شن نبي سند صحابي بنا مگر دپن چی کیا زبان نوش لگا می کیا گو حالات کو تتو فرماوانا اش اوش کننا نابد الحجر اش کنن کرن عبادت اور یلی اس بشان اش کان کن ام کو زیاد خوبصورت هو اخیر منه دیم کن خود از باسانی زیاد بہتری خوبصورت اسیز گونتی گونیچ کن ترامن پتر اتی سجد کار ام پت کرن بیال یل کن جائی تت جائی اسی آسان جتن کنی آسن میلان کے جماعت و جسوت جماعت و جسو من ترا عربی حسن در شونا جسو تت میچ جس قبری ہندی شکلی مز آس آمز بناو میچ دیر خال میں تمی آئی جس قبری ہند شکل آس آمز بناو عربی ڈکشنری اندر چھ جسوا منن ایک اگر تو وچھو امام بخاری رحمہ اللہ کرن بیان یہ شخص کرن بیان جماعت جسوا من التراب اللہ تعالی یم ساتن یمن پن زندگی ہن مقصد اوس نہ سمجھ ان نو کے یل نہ یمن پن زندگی ہن مقصد اوس نہ امت اتی کے شرک طوفان اوس قرآن مجید نور اس نے یہ سین اس مصاب کے قرآن مجید کے ذریعے زندگی اس نے تبدیل کم سکے ہم اس نے بہت خط تیار یا تھا فرمان اس سے مس کرن جنا اتو اس بنامن قبر ہن سائز تم پت کیا اس کرن سم مجید و بشا ام پت اس ساول کھلی من سنن اخ ساول تم پت اس تم ساول کیا فحلبنا علی ام پتوز دود وچان ات مس قبر ہندس دیر اس پر مس دیر اس پر ثم دفنا ام پتوز اندر دے تباہ کر ات مس گیا بظاہر چن منکس اخ انسان اگر ہی تبلی کیا مگر انسان سین سندر خلاصت شاسا یمسا سین سندر خرافات نے دل دل چاسا یہ انسان ہے کہ تم ساتن صحیح سوچت کے یہ کر مکرار است پوزا
いかにガンガゲーってフォーター。やいくな、あすなす、こぶうむかるすけ。あすたちゅうこら、あすたちゅうまんまてやらびえすんたりいかいか。あすたちゅうはおこ。いかにいほんかぶう。あすたちゅうまんすまじんす、えたらみよ。いちゃきまんすまじゅう。いむさとんでらすむすからあさかいこ。رسول رحمة الله صلى الله عليه وسلم عليه إن الله يرفع في هذا الخطاب يا أخوانا إن القرآن كذري الله تعالى دي قام الأروج بلدي إزت عابر ويزو به آخري إن القرآن كذري قسم قام زليل دخار درسوا فقص ديكا يسأل الله تعالى سنتي كتاب لول بأنك Çocuk her gün Jesus'la ol para. İyi de insan tutup ben sarıyor kod betreyim çizini bu kadar verin. Betreyim farçta. Her gün Jesus çıksın ol barını katı tayar asan, şefakatini katı tayar asan, muhabbetini katı tayar asan. Mekar Allah Ta'ala aslında kitabı sitkısan nefret, yavaşını katı dışın tayar asan. Samcan seni katı. يا مشكين إمام آجوري رحمة الله تعالى على كلام يا رب فرما بغل يتس قرآن اشتلابة أسكرا قرآن شبت فرق الدنيا أسكرا ليؤدب به نفسه سيزف بنس نفسه إسلاك كلام إن قرآن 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 في النسو همته أن أكون من المتقين جان فكر سوچ كيسا سني بكر بن أخرى غزاو متى أن أكون من الخاشي بكر أستمو مزيم الله تعالى سخوت بكر أستمو مزيم أن أكون من الصابرين صبر قد الله بكرة استماما أن أزهد في الدنيا يزدنوك مهبة تنسين اسم إسرائيل كيف أكرت القرآن سديتي يزعوي كل شخص القرآن برا أكرت القرآن كزريم تيزاني كيف كل شخص اسمك يا ورق فرارتك یہ چیز کر بایا ام سے طرح پانا فکرے کہ یہ چیز سیت پت پت پکان چی یہ چیز کی ذریعے سے اللہ تعالیٰ سن کتاب اللہ دیوان چھے دنیا کی سٹنڈار دنیا شرانہ کی دنیا کی انتہائی زبردست یہ مسائل ام زیب و زینت یہ چھکے الله تعالى يتفرمو وما الحياة الدنيا إلا متاع الدنيا في زندگی کی کرو دو سامان امام زمخشری اس پر بار پنی وقت انتہی زبردست مفسر املک تفسیر تتونا قشا فرمان چھ ہل میں یہ آیت کر مطر امکمانا فکری کے متا قچلا اگر تو ترجم مشتا کیا شنران مانی سامع سامع متى هو سامع فرمان مترني الله تعالى كازي بولي دنيا خطر كازي كورني لفظ بيان دنيا شو متى سامع پانس وري اللي مي سانم سانا اور مسلسل بوتس اكس علاقة صدر غامن اندر اچس بوشان يم لوك كم ساد جي لفظ کرم استعمال يم متى میں تر آئی اصل حقیقت اس مسفکری متا چکا فرمان بگو اسے کی جائے اچھا اس مسترات آب نوٹھت کلس پہ کرز بند
آبن نوٹ آس تم کلس پہ تلت یم آس پان ون ون سخت متا ایک خاتون ون میون متا پیو پتھر تو بہ گوس برو کن میون سے یہ کیا یہ متا یہ زنانو پانچ شہ زن آمو کور میں زبردست اور بر گل گن تیزر کرم گو یہ کیا یہ مسترات مس یہ زن مس کیا گئی بزرگ یوت ووتم ریز ات کیا گئی یہ لکھن یہ عالم مے دیا بہ ہسا عالم بس فلان علاقس من روزان یہ متا چھ مے تورم فکر کہ بہ سڑا مانے کیا تھی کرو یہ لفظ استعمال یہ متا مے ون امی کن یہ متا کت ون تہ کت ون لفظ یہ وز وس اخاتو ہو اگر ثہ تورم فکری ثہ سمجھان ثہ عالم تیل ونو یہ زن مسلہ امس ماج بین یہ پیریڈ یت من تمس عبادت حرام آسان پہ تک دج لاگان سہ دج دان پہ درس بند تھی ون متا اور اللہ تعالیٰ وقت دنیا سوئے سر نکر زوٹ یت نہیں تہ لاگن خطر تیار آپ ات زچ پت پہ انسان سور ایمان تنان تو دین تنان ہدایت تنان بچن ہند عزت احترامیت تنان ہز تربیت تنان اکس انسانس شعور تم ذہنس اندر کہ مجھے موقع دتمت اللہ تعالیٰ یت رمضان پن زندگی دار خبر اللہ تعالیٰ دن تم موقع یہ جائے دن رب العالمین یت کر حفاظت آ یت وات یت نسلس وات ام گلابس آب آب سگے کر یت یت ون اصاب کافن ہند غار یم غارن وات کی یمن غارن مز پہ ایمان بچن گرس مز چھ ایمان نفرس بچن ون کی گرس مز تم خرافات یت گرس مز اگر آو سجد ترون پنس خالقس یا اللہ مے کر مغفرت یا اللہ مے کر خطا باف سچ رحیم تو سچ خری مے کر واریہ خطا مین خطا کر سما سچ بہترین بخشن وول یا اللہ سچ سو رب یس سنی متن انہم جوابس سچ سو کریم یم ہندو ہسکت ایمان سچو سو کریم رب یم ابو سفیان رضی اللہ تعالیٰ حضرت ایمان سچو سو رب یم حمزہ کر شہید تمس کرت ایمان عطا سچو سو رب یم رسول رحمت زندان مبارک شہید خیر تمن دتت ایمان سچو سو رب یم او ملک و طائف اس من رسول رحمت اس خون وہ چہرے مبارک زخمی دو اور نبی انہوں کیف یفلح القوم تت قومس کس پر میں کامیابی یہ مو پنس پیغمبر سن چہرے مبارک زخم کو ہیری ویس آ لیس لک من الامر شیء تشن کہن تی اختار بد دعا یمن کرنا اللہ تعالی کو تمن تے ہدایت اس کے اس کے مگر یہ دل ہے تاو تقبر دیکھ تراوک سے پتر زندگی اگر واریا غمز سے خراب اس کی پیٹا مصم میرا یا اللہ یہ زندگی ہے تقاوم قرآن سنت کے طور یا اللہ یہ جوانی سے چوئی یہ دس میں سے پروردگار میں بنا تو تتوئی یہ فٹ ابو ہو رہا راس سو نیمت اس رب بن کرمز آتا یہ میں عبائے ہو ابن سری رحمہ اللہ کرر بیان کننا کننا اندہ ابو ہو رہا بہس ابو حریرس نش اکہ رس ابو حریرا ووتم رات کی ون اللہ مغفر لی ابو حریرا ابو حریرس بخس امان ربا ام پہ ون اللہ مغفر لی امی ابو حریرا ابو حریرس ماج بخش اللہ ام پہ منگن دعا یا اللہ یس مے متعلق مغفرت دعا منگان میان ماج متعلق مغفرت دعا کران پروردگارا تمس سے کر مغفرت
ابن سيرين بران رحمة الله يا لا بلوغس امبط من دعا کرنا ابو حريرة ابو حريرة سنماج يا الله ابو حريرة سنماج كرز مغفرت كازي متوبيلي ابو حريرة نون يسماني ماج متلقى مغفرت الدعا کران رب کرن تمس مغفرت دعا مغفرت عطا بدقص ابو حريرة سنز دعا اسمس شاي ملقص يقول نجوا يقول هار تحصل يس ما جاهز كرنا من مغفرة الله تم تشري ماجن ارجز الله ماجن تم تشري مال الماجن زليل ترسو حصل كرام ستع الهار يمس لك حصل دعا كرم يا الله امسين دس ما نسمع ذكر زي مغفرة ام هون اسخاش يقول اولاد يحكو سقوط قبوط نيرزنك يس بنس مالس ماجه النامن سبود بنزي بني علاقك تكرزنا روشن علاق والي عصن جاني خطر عصن رات الزعاء كران تم عصن قلبت اسم الزعاء كران يا الله هم يستزني فاز سوش اسبات يهوش تربية يهوش مقصد تيون جاسم يهوش ضرورة تي وقتش سن الأولاد الكريم الله تعالى عباده هداية كريم خطاء الفضل كريم عطاء يم يوراي الله تعالى كريم صار لي مغفرة أشكر فردقار أشكر دعاء كريم يا الله سجد رحيم سجد كريم بني رحمت كزري بني خريم يد كزري يا الله أشكر زي مغفرة عطاء رحمت كرسي عطاء فردقار زندقي كرس عطاء مگر اگر مغفرة عصني الزندقي مستلش مصيبة پروردگارا مغفرت کر زیادہ رحمت کر زیادہ پروردگارا سن شب کر سے قبول سن روز کر سے قبول اخلاص کر زیادہ اخلاص دولت کر زیادہ یا اللہ علم موت انا اختل دن زی اخلاص اس پر موت ایمان اخمات کر زیادہ رسول سن شفاعت سن نصیب صلی اللہ علیہ وسلم ان حمز کن سر اس پر تک لگ یا اللہ تنگیب تیز پنا اس کے رسول احمد صلی اللہ علیہ وسلم چاناون پنیو دست مبارک و ستریش يا الله سنن والدين انسان سنن مجلس مجلس بربردقارة يجاي كرزي حفاظت يمن بجن كرزي حفاظت يمن مين عزيزن كرزي حفاظت مين استاذن كر حفاظت يمن تكر هداية تاتا سنن بزرقن كر حفاظت يمن تكر هداية تاتا وربسلي كر حفاظت يد مهلس كر حفاظت يا الله بنج رحم تكرم كرزيس يمن دويد شي يمن مصيبت شي بربردقارة سوشك سارني دويد سكرت من الشفاء اي الشفاء دين والي ربا الى ايوب عليه الصلاه والسلام الشفاء قلت ازمت والي ربا شكون اخا سنن بمار بخش الشفاء سنن بمار بخش الشفاء هسبتال اندر بمار الشفاء لا علاج بمار الشفاء يمتن دستشتي من قاس تنبستي كاربار شنو يا الله كاربار خو هل الرزق دروازه خو بربردگارا يمو يتجاي مهنت مشقت كور يمو يدوت مال بربردگارا تمن كرز حفاظ يم يتحفاظ كرانتين زندگي كرز حفاظ يم سيمان اس كرز حفاظ يمن بچنت يمن غلافت كرز حفاظ بربردگارا يهو چن ساسو اگر يرود سور يرود سهي استيچ سهي اگر يرود ٹھیک بربردگارا يز اترفه تبن ما سباب بات است پروردگار ایمن کر زی حفاظ یا جای کر زی حفاظ پروردگار اس پر کر پن فضل عطا سبحانك اللهم اشهد ان لا اله الا الله واستغفرك واتوب اليك السلام عليكم ورحمة الله وبركاته. بكر سارني بروح. وزيريش إن شاء الله. بشوش توندي سارني شكر بزار توندي صبر إستار دوا. يتن شنو تبيا يس. سيستم تلك ما كرت أن بارك بيه شو في إيدي سكال الصبر سان. الله تعالى شو دوا الله تعالى كريم بيهم بيهم كور. الله تعالى كريم بيهم سان سارني وخرجات كور. إن شاء الله إن شاء الله أس إجتماعي بكري نشست سيدي أس إن شاء الله إختيار بإنتظام إن شاء الله سيدي تم تشريف ثاني بطل برون أن نشست برون تشيس الله تعالى سن شكر احترام بس بڑا الله تعالى سن شكر أنا بجا يا الله تعالى فور أسي ميدان أدا يق ميدان كي بنيادة فر الحمد لله إز بخور الله تعالى سن توبين پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم اور صحابہ نے منہج داوت چھنا
تمہ پر چھس بہ شکر گزار فضیلت شیخ محمد حنیف وانی حفظہ اللہ کہ بار بار چھس یمن دعوت دیوان اور الحمد للہ بار بار تہ پہ لبائی کران مصروفیات آسن پتہ آج تیس الحمد للہ واریہ مصروف آج تیس اکس دون جائیں اجتماع مگر تمہ پتہ آئی اللہ تعالیٰ کرو دعا اللہ تعالیٰ کریں یہ عمر مز برکت اللہ تعالیٰ کریں یہ ایمانس مز برکت اللہ تعالیٰ کریں تہس اخلاصس مز برکت اور تمہ پہ چھس بہ خصوصی شکریہ کران ادا سانی مہمان خصوصی محترم عبدالرشید صاحب یم صبر پہ بہت سٹھا شکر گزار کہ تر علاقہ مجھ سٹھا جام وغیرہ اس موسم حالات ایسے تمہیں تو تمہ پتہ ویم تشریف بہت گزارش کران یمن کہ یمن تشریف اللہ تعالیٰ دن تعریف بس اخ منٹ حضرات بہ شکر گزار یہ سید سامی اللہ تعالیٰ دن ادا کر سامین پتہ آسہ تو بن کے مت کن تھوڑا جائے یہ دن تم گھن پایا الحمد للہ یہ مسجد